السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں۔ یک جنی آدمے کپی، بے ہوش بی، دپا چہ گج در کیتیں اور اشی واسطہ مارا یک علاجے بگش گوں۔ جی، اشی بیت کن کہ یک جنی مسئلے بی، مرگی مسئلہ بی بیت کنتیں۔ اور بہرحال، شیطانی جنانی بھی مسئلہ بیت کنتیں۔ تو اشی انشاءاللہ ما ترا بہترین یک مجربیں علاجے گوشاں گوں۔ اس طرح عمل کن، انشاءاللہ تعالی اللہ پاک یہ شفا دا۔ یہ آخری جز، 30می جز توکا سورتے، سورہ شمس، والشمس وضحاها۔ یہ پوری سورتا ہپت رندا بوان، آئی جندا بھی دم کن، آپاں دم کن بدیے۔ اور پدا ہمے سورتا، سورہ شمسا ہپت رندا بوان، بینگاں دم کن۔ اور ہمے بینگاں بلے روزانہ کمو کمو چٹیتیں وارتیں۔ اور سیمی کرگے شیرگ، کرگا ازانے، کرگے شیرگا درکن۔ اگہ ادا نی ملکا لوٹائیں۔ اگہ ادا کرگ ہستیں، میں کرگے آئی تاکا چو پروشے، جندا پروشے، شیرگے درکے، شیرگ پٹی۔ یہ باز مجربیں چیزے، شیرگا ہر وڑا کن، اشیا لوٹائیں۔ کرگے شیرگاں بجے یک کسانی ششگی توکا، ڈبکی توکا کن۔ تو سورہ شمسا ہم ہپت رندا بوان، ہمے کرگے شیرگاں دم کن۔ اور واپسگا پیسر اشی پادانی دلا ہمے کرگے شیرگاں بزیر مالشت بکنے۔ خوب مالشت، تو کمو کمو نہ، چو سک مالشت بکنے۔ ہمے کرگے شیرگاں بزیرے پادانی دلاں شیگاں چو خوب شر رگڑے، رگڑے، رگڑے اشی پاداں مالشت بکنے۔ یہ سئیں عملاں روزانہ یہ کنگ لوٹنتے۔ نیت ہمے بکن کہ 21 روچا تک یہ عملاں کناں، انشاءاللہ شاں یلہ نہ کناں۔ تو انشاءاللہ تعالی اللہ پاک کے فضل و کرما چے 21 روچا چہ پیسر پیسر انشاءاللہ اللہ پاک آئی شفا دا۔ باز مجربیں عمل، اشان سر عمل کنے اللہ شفا دا۔ باقی اگر ڈاکٹر کے کرا علاج آئے تو آہاں بھی جاری بکنے۔ آ علاج ہم بکنے تو اشان سر عمل کنے، اللہ پاک انشاءاللہ آئی شفا دا۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں کہ راہ سرا اگر یک تکلیف دوکیں چیزے کپتا، ڈوکے، کنٹگے، شیشگے مدو چست بکن، تو اشی اجر ثواب چی ایں؟ چیزے حدیث مارا اشی متعلقہ بگوش گوں۔ جی، اشی متعلقہ حدیث ہست ایں کہ حدیث توکا کہ یک درچکے ہستا راہ سرا، اشیا مردم تکلیف کتن تو آئیا یہ درچک ہمے وجہ برت کہ مسلماناں تکلیف مدا۔ تو اشی وجہ اللہ پاک آئیا جنا، آ جنتا داخل کو۔ اور دگہ کہ انچیں بھی روایتے کہتے ہیں درچکے کہ یک مردمے گوا کہ یہ درچک مسلماناں تکلیف دا، شمے نیت کو کہ ما اشیا دیر کناں تاکہ مسلماناں تکلیف مدا۔ اشیا بھی اللہ پاک جنت نصیب کو۔ اور دگہ یک روایتے بھی کہتے ہیں، یا چہ یک درچک شاکے راہ سرا کپتگا، یعنی کنٹگ بسم، کنٹگ والیں شاکے درچکے کپتگا، اشیا چہ مسلماناں تکلیف بیگا، تو آئیا یہ دیر کو، تو اشی عمل وجہ اللہ پاک آئیا بخشش کو۔ تو یہ مزنیں خیر کارے۔ یہ بھی ایک صدقے۔ راہ سرے تکلیف دیں چیزے دیر کنگ، اشتے بہ بی، ڈوکے بہ بی، کنٹگے بہ بی، ششگے بہ بی، تو آئیا دیر کنگ کہ کسا تکلیف مدہ، یہ بھی صدقے۔ صدقہ یک مزنیں عملے۔ اللہ پاک مصیبت پریشانیاں جنا یہ دیر کنتے۔ تو یہ باز سریں کارے۔ اور بعدیں کارا ہر یکے انجام بدا۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں۔ اے یک مسئلے لکھتا راہ داتا کہ اگر یک مردمے کرا جنا یک روچی ءِ ورگ بہ بی، ایشی ءِ باوجود بروتیں بپنڈی سوال بکن تو آئی ءَ مردم بدا، تو یہ دوئیں گناہگار با، زیروک دیوک دوئیں گناہگار با۔ یہ مسئلہ صحیح ہے، صحیح نہیں؟ تو ایشی ءِ جواب سے یہ صحیح ہے۔ یہ جو پنڈگیں تو مال بڑھائینگ ءِ واسطہ پنڈگیں، تو آئی ءِ ضرورت و پورا۔ یہ شپے روچے یہ تئی کرا ورگ ہستیں، ختم بہ نی بلوٹ، یا برو کار بکن، دندائی بکن، سوال مکن۔ تو آ کرا یہ ہستیں انگا لوٹگیں تو یہ جو نا یہ وتی مالا بڑھائینگیں۔ یہ حدیث تو کہ جہنم ءِ آساں وتی واسطہ جمع کنگیں۔ کسی پنڈی وتی مال بڑھائینگ واسطہ، آئی واسطہ مزنیں مزنیں وعید آتکا۔ تو لہذا تو ایشی ءِ دیگ جنا یہ صحیح نہیں، ایشی مردم جنا گناہگار بی۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں۔ یک مردمے یک قربانی ءِ داشتہ، پسے ءِ داشتہ، اشی عیدا کشانے۔ لیکن یہ میدان توکا ما بوٹا مانا، رشکا مانا، اور شکمئی میدان شگاں چنا دیر کنا تاکہ آ شتے برودیتیں، پزور ببیتیں، ہمیں نیتا یہ میدان چتکاں یا نہ؟ تو اشی جواب شیں کہ اصل مسئلہ اش انت کہ مردم قربانی ءَ کہ زو، آئی نیت انت کہ من شی عیدا کشاں وتی قربانی کناں، تو آئی میداں مردم نہ چنتیں، آئی میداں چت نہ کنتیں۔ تو اگر چتنتے تو آ میداں جو نا آہاں وت استعمال کت نہ کنتیں۔ او یعنی کہ اشاں صدقہ خیرات بکن، یا اشاں بہا بکن، یا پیساں صدقہ خیرات بکن۔ بہرحال، اگر واقعی آزاں کہ شاں بوٹ ماں، رشک ماں، شی وجہ پس ردگا نہیں، پس توکا تکلیف ہستیں، ما اے میداں دیر کناں تاکہ بردیت پزور ببی، گڑا میداں دیر کت کن۔ لیکن مسئلہ پدا ہمش کہ شاں وت استعمال کت نہ کن۔ تو اگر قابل بہایا تو بہائے بکن، اور ایشی پیساں غریب فقیراں بدا۔ اگہ میداں انچیں جاگے میداں زیرا تو میداں صدقہ بکن، یا میداں بہا بکن، پیسہ صدقہ بکن، وتے استعمال کت نہ کن۔ اگر قابل بہایا نہ، یا جاگے دپنے بکن، کلے بجن، شی میداں کل بکن، لیکن وتے استعمال مکنتیں۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں کہ مئے نیمگا ریک ءِ سئے چار قسم مردم بہا کناں، لہتے خشک کوائی بہا کناں، لہتے تر کناں بہا کناں۔ تو تر کناں تئی وزن زیادہ بی تو تر کوائی بہا کنگ شے جائز ایں، جائز نہیں؟ تو اول تو اشیں کہ شما یہ مسائلاں ہمودا یک مفتی ءَ جست بکنے، شمارا اشانی جواب آ دا۔ چہ کہاں اشانی بارہ پورا تحقیق کتا۔ اور اگر اے ریکاں جو تر کنن تو بہا کنن، اشان نیت ہمشیں، ہمے وجہ کہ ما تر کنیں، بہا کنیں، تاکہ اشانی وزن زیادہ ببی، مارا زیادہ پیسہ برسی، گڑا ظاہری گپیں، یہ طریقہ و جائز نہیں۔ اور اگر یہ واقعی اشان چو تر کنن یا چیزے مکس کنن، نیم بہائی کنن تے، تو گڑا یہ طریقہ جو نا، یہ جائز ہیں۔ اور ہو سکتا ہے یہ انچیں چیزے آئی ءَ دگہ مکس کنن، دگہ سیمنٹ چیزے مکس کنن، بہا کنن تے، تو پمیشکا یہ زیروک بھی آئی ءَ زیرنت، زیروک بھی زاناں کہ اشی وزن نے زیادہ ہیں کہ تر ہیں، تو بغیر تر کنگا، بغیر مکس کنگا نہ زیرنت۔ یہ طریقہ و صحیح ہیں، لیکن نیت ہمشیں کہ ما یہ تر کنیں تاکہ اشی وزن زیادہ ببی، پیسہ زیادہ برسے، گڑا اے طریقہ جناں جائز نہیں۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں، اگر موبائل توکا تلاوتی چالو بہ بی تو یک مردمے وپتا تو آ تلاوتا گوش داشت کن یا نہ؟ تو اشی ءِ جواب اش کہ گوش داشت کنت۔ وپتا نشتا قرآن پاک جنا تلاوت چالو ایں تو آئی وپس کوئی بھی مردم گوش داشت کنت، ہچ حرج نہیں۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں۔ یک مردمے یک گدرین ءَ دراتکگاں، ہشکیں گدرین آرشت دیاں، اشانی واسطہ مارا کہ علاجے بگوشاں۔ جی گدرین ءِ بہترین علاج اشیں کہ تو کافور ءَ بزی، اشیا بدروش، کافور پوٹو ہم راہ دیاں۔ ہر دکانداری ءَ جڑی بوٹی اگا بروئے تو گوشے کافور منا بدے، ترا داتے۔ کافور اور پٹکڑی، بلوچی ءَ پٹکی گوشنتے، اردو ءَ پٹکڑی گوشنتے۔ او ہمے اسپیتیں ما ڈوکی حجامن کرا استیں، زخما چیزاں مشنتے پہ۔ اشی ءَ کاپور ءَ بھی دروش پوڈر کن، پٹکڑی ءَ بھی دروش پوڈر کن اور زیتون ٹیل۔ اشاں ہمینچک تو استعمال کنے، یک یک چمچے کاپور ءَ، یک یک چمچے پٹکڑی ءَ، پٹکی ءَ بزیر اور یک چمچے زیتون ٹیل مان کن، شا خوب مکس کن، لتارے لتارے بالکل پوڈر با، مکس با، دانگ مانشیں ختم با۔ اور پدا ہمے گدرین کہ ہر جگہ پرے ہمے گدرینا مشان کن، گدرینا مشان پہ روچے یک رندے دو رندا مشے پہ، انشاءاللہ تعالی اللہ ترا شفا دا۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم یک ساتھی ءِ سوال ایں کہ جنین مردین اجازتا بغیر مردین مالا دگراں دات کن یا نہ؟ گریب فقیراں دگراں دات کنت یا نہ؟ تو اشی ءِ جواب اشیں کہ اگر مردین ءَ اجازت نہ داتا کہ منی مالا کسا مدے تو مالا آئی دگرا دات نہ کنتیں، بغیر مرد اجازتا مرد مالا دگرا مداتیں۔ ہاں، اگہ وتی جند ءِ مالیں تو گریب فقیراں بداتے۔ اور باقی اگر اللہ پاکا داتگاں تو ہمینچو گنجائش ہستیں، گریب فقیراں بایدیں مرد اجازت بدا، گریب فقیراں چیزے نہ چیزے بدینتیں۔ صدقہ خیرات کنے، مال توکا کمی نے، مال بڑیت انشاءاللہ، اللہ پاکا یہ برکت مان کن۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم یک ساتھی ءِ سوال ایں کہ منی پیرو وفات بیتا، پیرک ءِ جو مال ایں، یعنی منی مات ءِ پت، اور یہ منی پیرک ءِ مال منی ماتا رسی یا نہ رسی، اور آنی مئے جو ناکواں، درستیں مال آہاں دست گپتگاں و منی مات وفات بیتا، منی ماتا حصہ رسی یا نہ رسی؟ تو اشی ءِ جواب شی، اگر تئی مات تئی پیرکا چہ پیسر وفات بیتا، گڑا تئی ماتا نہ رسی۔ اور اگر رند وفات بیتا تو گڑا یا رسیتیں، جند شتا ای چکاں رسیتیں۔ اللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ءِ یک ساتھی ءِ سوال ایں۔ یک امام صاحب ہمیشہ ظہر نمازا تاخیر گوما کہ چاریں سنتاں ظہر نمازا پیسر نوانی، ظہر نمازا رند وانیت۔ تو اشی ءِ جواب اش انت کہ ہو سکتا ہے کہ سنتا لوگا وانیتیں، بلکیں ادا کہتیں پدا ڈائریکٹ فرض نمازا شروع کن۔ اور یک انچیں یک مجبوری ہستے، آ ظہر چاریں سنتاں شروع وانت نہ کنت و آخری وانیت، لوگ توکا انچیں عذرے مجبوری ہے بلکہ ہستے۔ تو چاریں سنتاں رندا وانی، تو چاریں سنتاں مردم رندا بھی وانت کنت۔ اور وسرا مردم چشیں گپ مکن وتی امام پشتا۔ اور بہرحال اگر وتی کاہلی، وتی سستی یہ طریقہ کن، گڑا یہ طریقہ صحیح نہیں، یہ طریقہ مکنت۔ پدا مقتدیان سرا بھی اثر کپیت کہ امام چا سنتاں وتیگاں نوانیت و رندا وانیت، ما بھی وتیگاں انچو کنیں تو مردمان سرا بھی اثر کپی۔ اور دومی، مردمانی دل توکا نفرت پیدا بی، آئی کمی، آئی حقارت دل توکا کئیت۔ یہ چونیں امامے، سنتاں وتیگا بھی پیسرا وانت نہ کنت۔ وڑ وڑیں بدگمانی کناں تو، بہرحال اگر وتی کاہلی، وتی سستی ء طریقہ کن، یہ طریقہ گڑا صحیح نہیں۔ تو یہ پیار محبت گوں ہما سمجھینگ بہ بی کہ تو یہ طریقہ جو ہے نا مکن۔ اور اگر یک عذری چیزے ہستے تو دگہ گپے، لیکن پدا بھی اگر عذرے بھی بیتیں، تو عذر ہمیشہ نہ بی، کدی کدی عذرے بی، کدی کدی انچیں مجبوری بیتیں، تو مردم جنا ظہر چاریں سنتاں رندا وانت کن۔ یعنی جان بوجھ کر مکن، ظہر چاریں سنتاں پیسر وانگ یک مزنیں فضیلتے دارنت۔ تو بہرحال، اگر کاہلی وتی سستی ء یہ طریقہ کن، گڑا یہ طریقہ صحیح نہیں، باید چو مکن۔ واللہ اعلم بالصواب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مدرسہ اسلامیہ قرآن الحکیم ء یک ساتھی ء سوال ہیں کہ مارا مردانگی ء جو علاج ہیں، آئیا بگش گوں کہ یہ کمزوری بروتیں مردانگی بھی ہے۔ جی، مردانگی ء جو علاج ہیں، آشیں کہ یک مجربیں نسخے، استاد ء گوشتگیں یک نسخے، آ چنے، سوریں چنے کئے، اصلا یہ چنا ہمیں گوڑا نہ حفظ ہمشانی گیں، ایشانی وراکی ہیں۔ سکیں پاور والا چیزے اور سکیں گرمی چیزے۔ اشیا استعمال کن۔ شپا یک پیالے آپ بزی، یک چنکے ہمیں چنان مان کن، یا چنکے دو چنکا، دو چنک ہمینچو وارت کنے۔ آپان توکے کنے ایرے کن۔ صوبہ ماہلہ فجر نماز کہ تو کوت، فجر نمازا بعد بیا۔ ہمیں چنان پوستاں دیر کن، آ چنان بور۔ چو اشی پوست بے دیر نے، پوست توکیں، لیکن آپ توکے کنے نرم بی، آئی پوست دیر کے۔ و وشیں چیزے، اشی ٹیسٹ بھی شریں، وشیں۔ تو یہ چنا بور۔ ما استاد محترمہ مارا گواج، ما تقریباً چارمی درجہ وانگا اتیں۔ فقہ میں استاد مفتی ہے۔ آئی ء مارا سبق ء دوران ء یہ نسخہ گوا۔ آ گوشی ما استعمال کتا، منی توکا ہمینچو پاور آتکا، ہمینچو طاقت آتکا، منی جنینا گوشتا کہ تو برو دگہ جنی بگر۔ یعنی آئی طاقت انچو بیتا کہ برداشت کنگ نہ بیتا۔ تو واقعی اشی توکا یہ پاور ہستیں، اشیا استعمال کن۔ لیکن کسے کہ ڈن ملکانے وتی لوگا نئے، آ استعمال مکنتے۔ جب لوگا رو استعمال بکن، سئے چار روچ توکا یا فرق پڑیتے۔ باز بہترین چیزے، گرم ہے، لیکن اشی جو طاقت ہے نا، اللہ پاک فضل و کرما مزنی اشی توکا طاقت ہے مون۔ اشیا بعد یک گلاسے شیر بزی، آہاں لاڑ بدے، اشاں زعفران مان کن و بادام مان کن۔ زعفران کمو کن، زعفران بے انتہا گرمیں۔ یہ درائیں چیزاں جو ما گوشگاں نا، درو گرم۔ انچیں گرما کہ آئی بدن توکا آسے روک بی۔ تو پاور واسطہ تو گرمی چیز لوٹی، انسان گرم بہ بی تو آئی اندرے توکے پاور کئے۔ گلاسے شیر گرم کن، لاڑے دے، زعفرانے مان کن، کمو زعفران، بادام مانے کن، شام بوار۔ اشیا بعد اسپیتیں پیمازا، لہتے شی دبی چلو پیماز، لہتے شی ڈسکو پیماز، ہمیں اسپیتیں پیماز، اسپیت پیماز دو قسمے کئے۔ اسپیتیں پیمازا روچا بور۔ شپا نہ ورے یہ، شپا ورے یہ گنتر بے، یعنی تی طاقت ختم بی۔ سبحان اللہ، اللہ پاکا ینچو بنیتا۔ تو گپا شری سرا گوش بدارے۔ ایک دوستے من ہستیں، ما تشخیص علاج گوشتگا، گوں کہ کمو آپ بزی، یہ صورتاں بوانا یا دم جان۔ کملو آپ بزی، شا گوٹ گوٹا چاہ پیما بوری۔ یہ شتا اودا بلائیں ہما لوئیگے بلائیں ہما گیلنے شار پر کتا آپا دم جتا و آئیے داتا۔ گوشی واجہ شاں وارتگاں، آپ تو کمو زہر بیتگاں، لیکن باقی آپاں چی کنیں، ریچیں درچکانے بدییں۔ من گو اللہ بندہ، من ترا کدی گوشتگ تو بلائیں گیلنے پر کن یا دم کن؟ گوشگ مطلب چے، ہما طریقہ گوشگ بیگیں، گپاں گوش بدارے۔ اسپیتیں پیمازا شپا موار، اسپیتیں پیمازا روچا بوار، سلادان توکے کن ورگا گوں اسپیتیں پیمازا بوار۔ اور ہپت دانہ بادام بزی۔ اشاں آپان توکا کن یا بینگ توکا کن، بلے یہ را سجیں شپا اور روچا اشانی پوستان دیر کن بورے، صوبہ ناہارا۔ اشی علاوہ گزرکا بوار، گزرک جوسا بوار، گزرک رسا بوار، تو گزرک جندا بھی بوار اور گزرک حلوایا بوار۔ گزرک حلوا سک گرمیں۔ تو گزرک جندا، گزرک ما جوسا، گزرک حلوا، گزرک حلوا ہر جگہ رسی آیا بوار۔ اشیا بعد نایا بوار اور نائے شیرگا بوار۔ کوشش کن علاج دورانا چاہا یلا کن۔ چاہ مردمے ہما جو منی ہے نا یا آپ کن۔ منی ہمینچو آپ بی، ہمینچو مردیں جلدی فارغ بی۔ تو یہ چاہ یا آپ کنتیں، چاہ موار۔ اگاں ورے ہچ وڑا نبے گڑا سرد کن بوری۔ گرمی چاہ موار، پتی زیادہ مکن۔ کوشش کن چاہا یلا کن، آئی جاگہ نایا بوار، نائے شیرگا بوار۔ اشیا بعد بچا یہ درو علاج ہیں، یہ مردانگی ہے۔ درستا کت کنے بہتر ہے، ہمینچو کت کنے بکن۔ یعنی ما گوشاں کہ درو ضروری ہیں، لیکن کسے درستاں کاں کت کن، آیا فائدہ بی۔ اشیا بعد روگن باللسان، روگن باللسان، یہ بواسیر واسطہ شر ہیں، کسی چوک نبی آئی واسطہ شر ہیں، اور خاص کر جو مردانگی طاقتیں آئی واسطہ یک بہترین چیزے۔ اے مدینہ منورہ جو بدر مقام ہے، جو جنگ بدر بیتا، درچکان توکا یہ یک روگن یہ درکے۔ او بدو رواں گرنتے کاراں بہائی کناں۔ یہ بشرطے کہ اصلی بی بی۔ اگر نقلی بی ورے یہ گردہ فیل ما۔ بشرطے کہ اصلی روگن باللسانی بی بی۔ اشکتا کہ مدینہ آ رسیتیں تو اصلی بی بی، لیکن کمو گران ہے، لیکن بہترین چیز ہے۔ یک عالم دین یا فرمائے کہ یک مردمے من کرا آتکا گوشی بیا کہ ما جنین ہچ قابل نہ ہاں۔ منا یک علاج وظیفے بگا۔ گوشی من گوشتا کہ تو روگن باللسان بوار۔ روگن باللسان ورگ طریقہ ایسے، گلاسے شیر بزی، آیا دو قطرہ، سئے قطرہ شیرا مان کن ترینے بورے۔ اے اللہ ولی گوشی ما یہ نسخہ گوشتا، شیا روگن باللسان زرتا شتا۔ پدا واپس آتکا، گوشی کہ اللہ پاکا من توکا ہمینچو طاقت پیدا کتا، نے جنین منا چے بیزاریں۔ پیسرا جنین مہ ہچ کر روگے قابل نہ بیتگاں۔ نے انچیں طاقتے من توکا اتکا، جنین منا چے بیزاریں۔ نے من چی بکناں؟ گوشی من گوشتا دو قطرہ شیرا مان کن و جنینا بواریں۔ پدا تو بیزار بے۔ مزاکا نہ انچو گوشتا۔ تو انچیں اللہ پاک ءَ شی طاقتے مان کتا، اصلی یے بہ بی۔ دو سئے قطرہ شیرا مان کن بورے۔ اشیا بعد زیتون ٹیلا بزی، وتی نفسا، وتی ہما انڈا ہیکاں چرپ کن، مالش کن، دست راستی چپی دستا بزی۔ زیتون ٹیلا بھی اصلی ببن، وتی نفسا اور وتی ہما ہیکاں چرپ کن۔ اور یعنی جب تو جان شودے، جب تو جان شودے یہ عملہ بکن۔ تو انشاءاللہ یہ عملہ بکن۔ چندے روچا انشاءاللہ بچا ترا چیچو فائدہ بی۔ ادا ودا حکیمان کرا، شان کرا روگے ضرورت نہیں، گنتے پریشان کنا، پیساں بھی برا۔ یہ درو بہترین چیزاں، اشانی سرا عمل کنے۔ انجیریں استعمال کنے اور چنا، یہ زعفران والا، شیر والا، پیماز والا، یہ درو بہترین چیزاں۔ گزر کے حلوہ، یہ نا، روغن باللسان اور زیتون ٹیل گوں ہما چرپ کنگ۔ زیتون یک مبارکیں درچکے، ہر بیماری علاج، بازیں بیماری علاج ہیں۔ تو لہذا یہ عملاں بکن، انشاءاللہ تعالی اللہ پاک کے فضل و کرما چے اگر درستاں تو صحیح طریقہ بکنے نا، انشاءاللہ تو منی واسطہ نیکیں دعا کنے۔ شپے نصفا پاد کائے منی واسطہ دعا کنے۔ تو اشیا چے مردم باز پریشان بیتیں۔ آئیے پریشانیاں اللہ پاک بارتیں۔ اور گناہاں ترا بچیں، پنچ وقت نماز پابند بی، اللہ کرا دعا بکن۔ انشاءاللہ اللہ پاک ترا صحت دا۔ اور آ چنا چاراں اگر پوٹو من کرا استیں، چنے پوٹو بھی راہ دیاں۔ واللہ اعلم بالصواب۔